Salam alaikum, bonjour tout le monde, j'espère que vous allez bien. Je reviens aujourd'hui avec une recette facile et rapide. Il s'agit de la recette du flan magique au caramel et noix de coco. مرحبا بكم معايا في قناتي وصفات طالية. نتمنى ان شاء الله تكونوا بخير. اليوم راح ندير مع بعض تحلية سهلة تقدروا تدوها للسهرة تاع رمضان ان شاء الله، اللي هي عبارة عن فلان بالكراميل وجوز الهند ولا نوع de coco. Pour réaliser cette recette, on aura besoin de 3 œufs. بالنسبة لهذه الوصفة نحتاج 3 حبات بيض، une mesure de lait Nestlé concentré sucré ou une petite boîte de lait concentré sucré, l'équivalent de 397 grammes. هنا عندي عبار تاع الحليب المركز المحلى. هنا عندي القدر تاعي راه كبير في كيلو، غادي ندي منه هنايا غير الغرفيات. نجمو تشرو لابواط صغيره، العلبه الصغيره تاع الحليب اللي فيها 397 غرام. بنفس العبار عندي عبار تاع حليب. Et avec la même boîte du lait concentré sucré ou le même bol, on va prendre le même volume en lait demi-écrémé. J'ai 125 grammes de noix de coco. هنا عندي 125 غرام تاع جوز الهند، ولا ديو هاد الغرفيه نفس الغرفيه وقلعوا منها قد 2 صباع. De la vanille liquide en poudre. هنا عندي الفانيلا، تقدروا ديروا الفانيلا السائله ولا تاع الغبره. Et pour le caramel, j'ai 120 grammes de sucre et 40 grammes d'eau. بالنسبه للكراميل اللي حنديروه في القاع تاع السني، عندي كاس تاع سكر ما يعادل 120 غرام تاع سكر، وعندي 40 مليلتر تاع ماء. Pour le caramel, dans une casserole, on verse le sucre et l'eau. On porte à ébullition et on fait cuire sur un feu moyen jusqu'à l'obtention d'un caramel brun. Donc il est important de ne jamais remuer votre caramel, sinon le sucre va masser. هنا كيما تشوفوا معايا نحضر في الكراميل. هنايا ضفت الكميه تاع الماء على السكر، عندي 40 ملل تاع ماء زدتها على 120 غرام تاع سكر وحطيتهم على نار متوسطه. هنايا ما يليقش تحركوه، بالنسبه لهذا الكراميل اللي فيه الماء ما تحركوش، خلوه يطبخ حتى تحصلوا على اللون اللي راكم باغيينه. Une fois qu'on obtient une jolie couleur dorée, on retire la casserole du feu, on le verse dans le fond d'un moule à cake et on le laisse totalement refroidir, donc il va durcir. Voilà, انا هذا هو اللون تاع الكراميل اللي بغيته. كما قلت لكم تنجموا تخلوه، اللي بغاتها شويه يجي مارون تخليه شويه، انا بغيت هذا الدوغي. طفيت على النار وفرغت الكراميل في هذا السني تاعي ولا في هذا المول. هنا تقدروا تدوا اي مول اللي عندكم. الكراميل ها هو المشيته كاع في السني في المول. دونك غادي نخليه يبرد، غادي يقسح لي، وفي هذا الوقت اللي غادي يبرد لي فيه الكراميل نحضر فيه الفلون. Et on prépare ensuite le flan. Dans un saladier, on casse les œufs. Là, j'ai placé les 3 œufs. On verse le lait concentré sucré. Pour ma part, j'ai mesuré avec ce bol. Comme je dis tout à l'heure, vous pouvez utiliser un petit pot de lait concentré sucré, l'équivalent de 397 grammes de lait. Et on ajoute le même volume en lait demi-écrémé. وهنا نحضروا مع بعض الفلون. هنايا ديت زلافه درت فيها 3 حبات بيض وزدت فوقها العبار تاع الحليب المركز المحلى ولا اللي يسموه نستلي. هنا تنجموا تدوا غير العلبه صغيره تاع الحليب المحلى المركز وتزيدوا عليه نفس العبار تاع الحليب. On verse le lait, on ajoute une cuillère à café de vanille liquide et on mélange bien à l'aide d'un fouet. هنا ضفت نفس المقدار نتاع حليب وزدت الفانيلا السائله، تنجموا ديروا لا فاني غبره، وراح نضربهم مليح ولا نخلطهم غايه بالضرب اليدوي. Et enfin on incorpore la noix de coco râpée et on mélange une dernière fois. في المرحله الاخيره هنايا نزيدوا النواه كوكو. انا هنايا غادي نزيدها 2 مغارف ولا 2 ملاعق كبار نتاع لوز مرحيت. تقدروا هنايا تعوضوهم بالكاوكاو ومشي ضروري، تنجموا كاع تستغنوا عليهم ونخلطهم غايه.
Voilà, pour ma part, je viens d'ajouter 2 cuillères à soupe d'amandes en poudre et je mélange pour une dernière fois. Par contre, pour l'amande, c'est vraiment facultatif. On verse la préparation dans le moule. Pour la cuisson, se fait au bain-marie et au four. Donc vous allez prendre un plat plus grand dans lequel vous allez mettre votre moule à cake et vous allez verser de l'eau bouillante dans le grand plat. وراح نفرغ الفلون اللي وجدته في الصينيه اللي درت فيه الكراميل. هنا بالنسبه للطهي غادي نديروها بحمام مائي وندخلوه للفرن. هنا غادي تختاروا صينيه يكون شويه كبير على المول اللي تقدروا تدخلوا في وسطه وتعمروه في النص هذاك المول تاعكم الكبير ولا البلا الكبير بالماء يكون مغلي ولا يكون طابخ. Puis on enfourne le gâteau. Le four il est préchauffé à 180 degrés. Et pour le temps de la cuisson, ça dépend de votre four. Le mien il a pris 30 minutes de cuisson. هنا راح ندخل البلا تاعي ولا السني للفرن اللي سخنته على 180 درجة مئوية. وبالنسبة لمدة الطهي انا دايره 30 دقيقة وهنا كل وحدة والفرن تاعها. Avant de sortir votre flan du four, il faut vérifier la cuisson à l'aide d'un couteau. La surface du gâteau doit être bien dorée et la lame du couteau va sortir propre. هنا باش تعرفوا بلي الفلون تاعكم طاب غادي يكون هكذا يكون ذهبي دار لون ذهبي هكذا من الفوق ومن ندخلوا فيه الخدمي ولا العود تاع الشوا يخرج لكم ناشف. À la sortie du four, on le laisse totalement refroidir et on le place minimum 6 heures au frais. هنا راح نخليه يبرد لي تماما بعد راح ندخله الثلاجة. هنا قبل التقديم لازم تخلوه على الأقل 3 سوايع في الثلاجة. Et pour démouler le gâteau ou le flan, on place la lame du couteau contre la paroi du moule. Puis on le retourne sur le plat de présentation. هنا قبل ما نقلبوا الفلان ولا الكاب نتاعنا لازم نفوتوا السكين هكذا يكون حاد كاع المول. هنا سيرتو من الفوق ما تبقاش تهودوا حتى لتحت باسكو الفوق هو اللي ندير نوات كوكو هي اللي تلصق. وما تنسوش هنا في الوسط اللي يدير المول كيما هذا ما ينساش الوسط باسكو انا نسيته ولصق لي شويه. ويفوا تفوتوا كاع الخدمي تاعكم على المول ولا على الكاطو تقلبوه في طبق تحضير. Juste une petite remarque, si vous utilisez le même moule comme le mien, il ne faut pas oublier de passer la lame du couteau au milieu aussi. Ouais, moi j'ai oublié de passer la lame au centre. Du coup il me restait un petit morceau de noix de coco collé au centre du moule. Et voilà, c'était ma recette d'aujourd'hui, j'espère qu'elle vous aura plu. On se retrouve avec une prochaine vidéo, une nouvelle recette. À la prochaine, au revoir. هذه هي الوصفة تاعي اليوم، نتمنى ان شاء الله تكون عجبتكم. نتلاقوا المرة القادمة مع وصفة جديدة وفيديو جديد. سلام.